العام اللي جوزته في المولوديه ك manager كان ناجح من جميع النواحي يعني، وكان تشوف من الناحية المالية ناجح، من الناحية le bilan financier il était positif، bilan moral aussi، la preuve الناس كاينش بعض الناس راهم يهضروا يقول لك المولوديه من نهار راح هما من المولوديه ولا تلعب على الهبطه. كنت انا نقول لهم باللي راكو غالطين، parce que العام اللي كنت فيه انا وكان فيه بوملا 2014 المولوديه تحصلت على كاس الجزائر واحتلينا المرتبة الخامسة، وكنا ننافسوا على البطولة وعمرنا ما لعبنا على الهبطه. وزيد على ذلك وصلنا النهائي وفزنا بالكاس. Après quoi؟ Après يعني le scandale اللي صرا من قبل، تسمى c'était difficile. انا c'était notre objectif حنا باش نوصلوا للنهائي ونعاودوا نصلحوا الغلطة اللي داروها ناس واحد اخرين. يعني حبينا نوصلوا للنهائي، ما منا ما ديناش la coupe d'Algérie، نطلعوا ونسلموا على المسؤولين تاعنا ونحترموا الشعب تاعنا ونحترموا العالم اللي كان يشاهد المباراة هذاك العام. انا صرا لي un petit problème مع الرئيس السابق بوملا، وكنت في حقي parce que دوك بالك الانصار تاع المولوديه ما على بالهمش. نقولها لهم المشكل اللي وقع لي باش رحت من المولوديه انايا c'est بسبب تاعو شوشي. انا عملت المستحيل باش نخفف له العقوبة تاعو، وشوشي على باله، هو تقدروا تسالوها. نهار العقوبة تاعو نحاوها له، اتصلت به، انا اتصلت به 8 تاع الصباح، اتصلت به قبل على 2 تاع الليل، قلت له شوشي غدوه ان شاء الله يسمحوا لك. 8 تاع الصباح كيما كان الحال، اتصل بيا هو من البيرو تاع ال président la fédération، قال لي راهم سمحوا لي راني هنايا. قلت له روح البيرو، تروح البيرو باش نتفقوا على ال contrat تاعك تاع العام الجاي. Effectivement جا البيرو كدا، صرا مشكل بيني وبين بوملا. هذاك الاسبوع هذاك مر ما بعد فزنا بالكاس وجبنا شوشي معنا ودار défilé معنا والشعب كاع فرح و les joueurs كل فرحوا وكذا. Juste مور la coupe d'Algérie بواحد 3 4 jours، شوف بوملا وشوشي واللي راهو موجود الان على راس الفريق يمضوا يسينيولو في ال contrat. C'est pas normal. تسمى malgré ça مازال، وحنا دينا la coupe d'Algérie ومازال كان يخلط لي ومازال يدير ومازال يدير ودار بشوشي ودار، كان suspendu هو، كانت العقوبة تاعو كانت ساريه المفعول. C'était هو حاب يدير un coup par rapport le public، شوشي نعرفوه بلي عنده شعبية كبيرة مع الانصار المولوديه الجزائر، وبوملا مشى في الخطة تاعو، وكان هذاك هو السبب. انا رحت ليه تكلمت معاه، قلت له فهمني شكون اللي راهو مسؤول بالاوراق تاعو في هذا الفريق، انا ولا واحد مقصى نهائيا من مجال كره القدم؟ قال لي ما نستعرف بك ما نهضر معاك ما والو، وجا راه déposa بيا plainte بالناس هذوما مع هاد الناس هذوما، parce que c'était la seule chose اللي من بعد قاسي سعيد من الفريق. عندي contrat، le résultat هنايا كاين راهو résultat positif، دينا la coupe d'Algérie، العام الجاي نلعبوا la coupe d'Afrique، classés 5e، l'équipe تنظمت، النظام، la discipline، la rigueur. ملي بدات ال championnat حنا parmi خطره premier، خطره deuxième، خطره troisième، خطره premier، خطره حتى وصلنا à la fin 5e place، والناس على بالها كيفاش خدينا la 5e place. Mais après la coupe d'Algérie حنا طلقنا كلش، وزيد الانصار تاعنا انا كنت وعدتهم وكانوا عام كامل هما يستناو الفريق هذا، les supporters تاع المولوديه يدخلوا Lavigerie، من 2001 ما دخلوش Lavigerie. انا كنت وعدتهم من حقهم، هذا عنديش انا قال قوة ولا عندي مانيش عارف انا جيش مورايا قدرت ندخلكم بالسيف ولا، mais قانونيا دافعت على الفريق بالقانون ودخلوا Lavigerie. وملتم قال لك حنايا خلاص انا دينا ال championnat ولا ما نستعرفوا بحتى حاجة، la coupe ديناها، كمل تقدر هاك الشيخ تقدر تكملوا ب les jeunes، لونسيو لنا les jeunes et on a commencé à lancer les jeunes، منهم شيتا، y avait قصدي، y avait شعال، هذوك انا كاع طلعتهم. ما يكذب عليك واحد يقول لك طلعهم، ولا انا اللي طلعتهم هذوك. وتقدروا تسقسيو les joueurs. نهار رحت انا قاصدي شعال، جوشي، شيتا، برونكي، كان واحد 6 كان عندهم 18 ans، 17 ans، طلعتهم seniors. ما كانش هادو يكملوا مع les seniors، وكنا حنا نوجدوا لهم les contrats وكذا، ومن بعد مانيش عارف واش صرا، قرداو شيتا برك وشعال، و dernièrement زادوا طلعوا شريف الوزاني. شوف هنا vraiment c'est امر حساس باش يعرفوها الانصار تاع المولوديه. نهار اتصلوا بيا c'était قبل الماتش تاع تبسه، الفريق كان من ناحية sur le plan technique ما كانش يمر، كان يمر فترة صعيبة، يعني يلعب على الهبطه وراه qualifié la Coupe d'Algérie demi-finale مع تبسه. اتصلوا بيا une semaine avant، رحت حكيت معاهم، تكلمت معاهم، حطوا لي ال contrat. هذه لازم الناس تعرفها. واش كان الرد تاعي انا؟ كان الرد تاعي قلت للمسؤولين اللي كانوا في الفريق انا ذاك، قلت لهم عيب عليا كان signer دوك معاكم، تما جاي نستهل الفرصة. الا سلكت l'équipe نقول انا سلكتها، ولا دينا la Coupe d'Algérie نقول انا ديتها، ولا ما سلكتش انا خاطيني، ولا ما ديناش la Coupe d'Algérie الله غالب انا جيت في ال demi-finale. والله العظيم غير هذا هو الرد تاعي. قلت له شوف انتوما le mérite الحق يولي ليكم، انتوما اللي وصلتوا الفريق لل demi-finale. الا ديتوا la coupe وتقدروا تسالوا المسؤولين اللي كانوا هذاك الوقت، يقولوا لك بلي كان هذا هو الرد تاعي. ال contrat كان محطوط في الطابله. قلت لهم العام الجاي ان شاء الله انا كان عندي مشروع في الفريق هذايا، العام الجاي نبداوه معاكم ان شاء الله، نبداوه ب début saison. ومن بعد الامور تغيرت en 48 heures تغيرت، je sais pas واش صرا. اتجه الانسان هذايا ومع الاخير يقول لك انا ديت Coupe d'Algérie. يعني la Coupe d'Algérie حنا ديناها حنا، وما نقولش انا، نقول حنا ديناها بوملا، بالفريق اللي كان موجود، بالانصار، بالادارة اللي كانت موجودة، بال staff technique. دينا la Coupe d'Algérie بعرقنا، ما استنيناش demi-finale جينا وناخذوا نستغلوا الثمار تاع الناس اللي وصلوا للفريق لهذه المرحلة هذه. يتكلم على العامين تاع اللي لعبوا فيها الهبطه، بصح علاش لعبت الهبطه؟ علاش معايا ما لعبتش الهبطه؟ parce que انا ما تقدرش انت وانا في البالون ماشي كيف كيف، ما تقدرش كاع. قد ما سياو قد ما سياو قد ما سياو، مين يجيو نجيهم، مين يجيو كنت نجيهم. انا رحت وانت اللي كنت السبه مع بوملا، حتى بوملا من بعد طلب السماح، ياك الناس كاع العالم كاع شافها باللي قال قاسي سعيد ما ضربنيش نطلب منه السماح. donc c'était تهمه باينة باش يحبسوا لي ال contrat، c'était la seule chose pour résilier le contrat تاع قاسي سعيد، نتهموه باللي ضرب رئيس الفريق. انت من بعد l'équipe لعبت على الهبطه، ils avaient une très bonne équipe، c'est الخلاط اللي لعبها على الهبطه والناس كامل على بالها واش صرا في الماتش على 4. يعني كان الناس كانوا حابين الفريق يهبط للدرجة الثانية غير باش يولوا البلاصة هذيك. اللي يحب ال club mais fait pas المستحيل باش اللي يضر الفريق هذا. non هو الصراع avant la finale، حنا كنا stage في تلمسان، كنا stage في تلمسان والناس اللي راهم الان موجودين على راس الفريق كانوا اتصلوا ببعض اللاعبين 5 ايام قبل النهائي، اتصلوا 5 ايام قبل النهائي، كانوا حابين يبارتيبيو les joueurs، وطلبوا منهم واحد الطالب اللي c'était pas le moment، c'était pas le moment. يعني هذا même اذا كان حقك استنى حتى نلعبوا la finale، ومن بعد لا حبيت تبارتيربي les joueurs تبارتيربي la coupe. والهدف تاعهم كان، الهدف تاعو دوك باش نهضروا directement، الهدف تاعو كان حنا نخسروا كاس الجمهورية. بصح الحمد لله انا تفطنت لهذاك المشكل هذاك واتصلت باللاعبين وجمعت بهم وقلت لهم باللي انا مستعد نلعب ب les jeunes، ومن بعد الناس تعرف علاش لعبنا ب les jeunes، نخسروا la finale الناس تعرف علاش خسرناها. هذه كان واحد الامور كانت تصرا vraiment c'était pas c'était malhonnête، malhonnête. تسمى راك في الفريق راك تخدموا ولا ماكش في الفريق تحطموا. ها وانا رحت بعدت على الفريق صافي دوكا c'est la quatrième année، عمري ما دخلت روحي، عمري ما هدرت، عمري ما اتصلت ب les joueurs، عمري ما خلطت، عمري. والناس هذوما مانيش عارف واش هو الهدف تاعهم الرئيسي اللي باش تمسكوا بهذا هذا le poste هذا اللي راهم فيه هذا. C'est que vraiment y a quelque chose، ماشي غير امر football. ولا كنهضروا امر football، الناس هذو ما عندهم حتى علاقة مع البالون. يعني واش هي الحاجة اللي خلاتك تجي للمولوديه؟ وليد المولوديه انت؟ وين كنت وليد المولوديه؟ وقتاش لعبت في المولوديه؟ كنت un simple supporter، un simple supporter، ومش عارف كيفاش دخلت وتسربت ووليت على راس هذا الفريق، وعملت بزاف مشاكل المسؤولين اللي يكونوا في الفريق. يعني لازم تكون انت ولا المولوديه هذه ما تمشيش. سيدي مليح، زيدوا الهواء والريح مع الاخر، زيدوا نتكلموا على ديروا les statuts. يعني انا بالك ما يتصورهاش العقل، ما يتصورهاش العقل. يعني كنشوف المسؤولين اللي جازوا في المولوديه، الشهداء اللي ماتوا على الفريق هذايا، ما كاش واحد خرج وقال وين ظريف راح la Coupe d'Afrique بدراهمو، عمي عبد القادر بدراهمو راه. تحكم جواد، جازولي، لي قطرانجي، لي بالامان. C'est pas possible، c'est pas possible واحد يقدر يخمم هكذا. مانيش عارف، اعطوني ديروا لي، مانيش عارف statut. ويتكلم على المهازل، المهازل ما كان حتى مهازل. المهازل اللي شفناهم هذا العام عمرنا ما شفناهم، والله غير عمرنا ما شفناهم. والدليل على ذلك يعني حتى الصحافة والتلفزيون كل تكلموا عليها، واحد ما تحرك، يعني اللي ما صرا والو. نزيد ناكد ونقول لهاد الناس هادو راكو غالطين، باللي المولوديه بكم ولا بينا ولا بلا بينا ولا بلا بكم، المولوديه تبقى دائما موجودة وتبقى دائما كبيرة، وما كان حتى واحد اللي يقدر يقول بيا اللي تمشي ولا بلا بيا ما تمشيش. Les ultras هادوما، شوف والله العظيم يعني شهادة لله، هادو les ultras هادوما انا قعدت نتبع في التنظيم تاعهم كيفاش يخدموا. Ils sont très bien organisés، mais vraiment très bien organisés. C'est des jeunes مثقفين، c'est des jeunes مربيين، c'est des jeunes ولاد فاميليا. انا كي شفت باللي هاد الناس هادوما عندهم وعي وعندهم نظام وتربيه واخلاق، حبيت انا طلبت منهم باش نساعدهم. لما كنت manager اتصلت بهم قلت لهم راني هنا، je suis là، si vous avez besoin de quoi que ce soit، احنا مستعدين، الادارة مستعدة تعاونكم من الناحية المالية، من الناحية المعنوية، اللوجستيكيه، يعني اي شيء تطلبوه رانا موجودين هنايا. واش يردوا عليا؟ والله كنت نستنى يقولوا لي اعطينا نسحقوا، parce que هاد les tifos انا نشوفوا فيهم هادو ça coûte cher، مين راهم يجيبوا هادو les jeunes؟ C'est des étudiants مساكن، راهم يلموا بيناتهم. انا كنت نستنى يطلبوا مني دراهم، اعطينا دراهم ولا نسحقوا les moyens transport ولا نسحقوا je sais pas امور اللي باش يخدموا بها. واش قالوا لي؟ قالوا لي حنا القانون تاعنا تاع les ultras هادو ممنوع علينا نطلبوه. والله العظيم هذا قعدت حاير، قلت c'est pas normal، c'est des jeunes مين يجيبوا هاد المسائل؟ يبقى finalement يلموا بيناتهم، ما يطلبوا ما عند حتى واحد. جيت مع الاخر تشتمهم، c'est pas possible. هادو راهم يزيدوا من دراهمهم، normalement هادو نحطهم فوق راسي ونمشي معاهم، parce que انا خدمت معاهم. ما صرا حتى مشكل هذاك العام، ولا supporter واحد دخل للحبس، ولا supporter كسر، ولا supporter ضرب. كان الفريق لما يخسر هو اللي يدفع الثمن، وهذاك من حقه باش يشجعونا وباش نصلحوا الاخطاء تاعنا مستقبلا. من انت في الاخر تجي تقول باللي هادو مهابل ولا ما يحبوش الفريق، je regrette. انا وراه اللي يحب، وراه اللي يحب الفريق. شكون اللي يحب الفريق؟ اللي يدفع من جيبو ولا اللي يدي من الفريق؟ انا شتموني الانصار، شتموني مرة مع الحراش في بولوغين، الصاد كامل يشتم فيا. وسالوني صحفيين، les journalistes سالوني قالوا لي تسمى كيفاش دير، راح تستقيل ولا؟ قلت له لا نستقيل. قلت له تسمى الانصار هادو ما نهار يغنوا لي ويصفقوا لي، نروح نقول لهم علاش صفقتوا لي وغنيتوا لي؟ نهار يشتموني صافي دير ما درتش خدمتي، راهم ينبهوا فيا باش نصلح الاخطاء تاعي، ما نروحش نشتمهم، ما نروحش نرد عليهم برد واحد اخر. هذا الفريق هذا ماهوش فريق. انا بالنسبة لي، انا لعبت في الزمالك، الزمالك عندها شعبية كبيره، لعبت في فرنسا، لعبت في تونس، لعبت في بليده، لعبت في الموك، لعبت هنا في المولوديه. Pour moi المولوديه ماشي غير un club de football، c'est un phénomène. عمري ما شفت جمهور يحب الفريق تاعو كيما الجمهور تاع المولوديه. شوف، كي نحكي لك على الزمالك، c'est l'un des grands clubs en Afrique، عنده جماهير، قاعدة جماهيرية كبيره، mais عنده قاعدة جماهيرية في القاهره، mais في المولوديه راهي الجزائر complet. معناتها هذه ما راهيش ملك واحد. انا عرفت انا علاش، عرفت كيفاش راح سر النجاح، كيفاش راح تنجح بهذا الفريق. والله t'écarter الشعب تاعو، والله والله وتكون واش تكون، والله وتجيب 11 ميسي، والله وتجيب 100 مليار، 1000 مليار باش تسير الفريق وتنحي الشعب تاع المولوديه، والله ما تدي aucun titre، parce que الفريق هذايا ملك الشعب. وما نقولش les supporters، parce que المولوديه ما نحبش نسميهم les supporters تاعها، نحب نسميهم الشعب، parce que vraiment راه يمثل الامه، يمثل البلاد. مولوديه الجزائر تمثل البلاد. تجي انت مع الاخر تقول لهم ديروا لي تمثال، c'est inadmissible. يعني نصيحة للانصار، malgré tout ما لازمش تدخلوا في اللعب تاع هذه. انا je suis contre ال boycott، parce que الفريق راه محتاج للانصار تاعو. روحوا للستاد، شجعوا الفريق تاعكم، بيه ولا بلا بيه، بيا ولا بلا بيا، وبلا ناس ولا بناس واحد اخرين. حنا نروحوا، كاين اللي ماتوا ما خلدوش في هذا الفريق. الفريق هذا حيبقى لكم، ليكم، يبقى لولادكم وولاد ولادكم، الاجيال القادمه. Donc نطلب من الانصار تاعنا، فريق مازال ينافس على البطوله، مازال ينافس على كاس الجمهوريه، مازال يلعب كاس افريقيا. ساندوه بقوة حتى اخر لحظه، وان شاء الله الا كتب ربي نفوزوا بكاش titre، ولا هذا ال titre هذا يكتب للانصار، ما يكتب لاي انسان.